صبح جو نيرن ڪري سڀئي مقابلي واري جڳهه تي هلو. باقي امان ابا مجهڙي وڏو اٽڪلي اٿئي، تنهنجي جاء ناهي. آخري ٽڪ تي امانتي هڪڙو بيهندو اهو هوتو، ٻيو وري سومر. پهرين ٽڪ تي مان ۽ ٽٻو بيهنداسين. باقي توهان سڀ مزو ڏسجو. ڇا ٻڌو؟ بابا توهان جو اهو سوير کان ٿا پيا چئو امانتي امانتي. بابا اهو امانت وارو جيڪو فيصلو آهي نه يار اهو ڳرو باقي هاڻي ڏسو جيڪڏهن هڪڙي ڦٽ پٽي اڳتي نڪري ٿي وڃي پوء ته فيصلو آهي صفن صف باقي جيڪڏهن ٻنهي ڦٽ پٽن گرانٺ ڏيڍ ٿي ڪو فاصلو ٿو ٿئي ته پوء يار آفيسر به ڪم. هتو توهان مون کي امانتي قبول آهيو. باقي توهان پنهنجي مجري کان پڇو ته اهو ڇا ٿو چوي. بابا مان ڇا چوان؟ سڀني کي ڏسان ٿو. چڱي طرح ڏسان ٿو. هي توڏا پٽي ڏسان ٿو. سڀ جو سڀ منهنجي هارائڻ جي چڪر ۾ آهن. امانتي ڀلي ڪهڙو به هجي، مون کي ڪهڙو فرق ٿو پئي. مجيري، اها ڳالهه ڪانهي ڪا بابا. اسان ٿا چئون ته مقابلو ٽڪا ٽڪ ٿئي، پوء اها نصيب جي بازي. ها، ها. مجيري پنهنجي هار مڃي ويٺو آ. مان ته چوان ٿو هينئر ئي دنبو ڪوئي کارائي، ڇا جو ڀڄڻ ڊڪڻ. نتي ڀاء، سڀاڻي مقابلو ٿيندو، مزو ڏسنداسين. مزو مزو مقابلي جي بنا گوشت کائڻ ۾ مزو ئي ڪونه ايندو. ها سائين صحيح ٿو چئين، تون ته سڀني جا ڪپڙا به کائيندو وڃين ته پوء گوشت ڪيئن نه کائيندين. لولو جو بچر کائيندو آ پوء. لولا کي ڇڏ تون پنهنجي عادت ڪڍ. اڙي هاڻي ماٺ ڪري ويهو، وڏن کي به ڳالهائڻ ڏيو. ته پوء ٺيڪ آ آفيسر، سڀاڻي پنهنجي جهاڳ جهاڳ ڪري تيار ٿي جانء. سڀاڻي توکي مان ٻڌائيندس ته مقابلو ڪيئن ڪبو آ. جيڪڏهن هارائي ويس نه ته مجري وري ٻيو مقابلو ڪنداسين، ڇو جو ملهه پوئين هوندي آهي. جيڪڏهن ٻيو دفعو مقابلو ٿيو نه ته پوء نينگ واري رستي تي ڀڄنداسين. توکي وارياسي ۽ نانگ وڪڙ واري رستي تي ڀڄائيندس. پوء تنهنجي خبر پوندي. اهي اڌ ڪلو ڇڏ مجيري، پر هتان جي ته جان ڇڏائي، پوء ٿيون ڳالهيون پوء ٿيون. پهريان اهو ته ڏسون ته مجيري ڊليور پڪو آ يا ڪچو آ. اها خبر ميدان تي پوندي پڪو آ يا ڪچو آ. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.